السلام عليكم الخوة، مرحبا بكم. نكملو الرسوي تاع المترو. الحلقة اللي بدا كيبينا الفاغو هداك ساعة قالك ميسيون تاع انفلتراسيون، بصح لازم نشوفو في اللي تلعبها. نسيت مين حبست المرة اللي فاتت. شوية اللور كشنا هاوليك توا الفاغون يريكيبيريناه المرة اللي فاتت. هاكا جري شوية يحكمو قلبهم، مفهمتش. يسار افونسو به. لا هو السياج باش نشوف مين عنا نروح. افونسو بلا غالبا دخلنا في الماء. بس نشوف الطول هيكا كي يهبط منه. هيا هبط. لا هبط سكوارب قبل عام. قلتليش افونسي هتهبط. عبس هالكاري شي اكس كيت الباغو. اهم شي كيتي الباغو. بس هذاك هذا دور وحده مشكيتش مي كسرتها. نهبط خشي نشوف الطول هيكا. هبط كاري لهنا. قالك ميسيون تاع الليل ماشي في النهار. زيرو بامال والاخر 18 ام شارجي بيان. خليها ما يهمش. سيلونسيو طابلي باش نجمو نخدمو. بامال متجمش هادي عندي هني. نو خليها هلا. هذا لازم نطويه. نطويتو خير من والو.
كان نرقدو حتى الليل. دابا الميسيون تاعنا قالك في الليل. كيف الرباي نوضو في الليل. هاي ظلامة الدعوة. او ملقوي شي قدامي برك. كون افونسون راهو لي فاكون هادوما فوتو باش منبانوش من بعيد. شارجي هكا برك. زوج هذا ما عندوش نعطيهم. طفيتو. يشوفوني ولا لا؟ Non. Transporte quoi cette caravane? Des munitions? Quoi d'autre? سيعملوا أفراروش. شوف من أنا نروح. déchargé déjà. حاول شوية. واحد الفوقة باين ما كنت تشوفو والو مي سمعونا. العقل ما تدورش ما تدورش. يس اسمح لذاك الضوء يعميه ولا لا لا. نو بدل بلاصة. صافا من هنا نشوف.
ليه لازم نرجع. طيب منا شي دخلها برك. شي منا الدخلة، كيش دخلها منها. نحن ندخل. بادر. هيا أقص ما شفت طلعة. اسكو يشوفني ولا لا لا؟ أروح. كيف شافني؟ لا لا ما تبداش. هاي لي جمال فيها. طفيت الضوء. مع زوجي يهضروا. واحد لا واحد أو جاي. نسيا مسافني ما جاتش. شكل واحد الله من راح. شو قلت لك؟ شاهدر. الكلب بتاعي برا.
ما شافنيش الاخر. هبط. طفاي. اسمح لي زعما دوكا هادوما شوف هنا واحد ما باش مريح اكزاكت. شو او من راح هذيك هو الفوقه. طلع لتحت. استكرف فيهم برا. بزاف الانرجي هادي. طفي الضوء. غيكون طاير لي هيك بصح.
صار؟ شكون كاين واحد اخرين باش كايش ضو. هما قتلناهم كاع. هما قتلناهم كاع. إن عرفت ما شفتوش هذا. كادو. شارجوها. كاين واحد اخرين شكيت نورمالمون. ما هكذا خلاصو كاع بنوار من هاد الجهة خلاصو. مشفتهاش تدخلها منا. طفيها. بامال هادي دخلها تانيك. الطريقة المخيرة كاع كنتعلم منها. نسي نحلو الباب ونشوفو اسكو واحد شعل تاقي. ان شاء الله ما نسينا والو، وحتى الان ما خسرنا السلاح. هذاك هو الصح. ما كاين لا زيد حطو صبر طفيت. ديرو سيفكارد رابيد ونكابر. واش نزيد؟ زيد الفوق ما كاش. باش نسمع في الحس صافي كاع ماتو. دونك اون فا سيربريز. الفاغون تاعي من راه خليتو متجيش بزاف. او هادي مغاربيتها خليتو لهنا راني متأكد. اما مو هذا هو. طلع فيه. شاتو نروحو قبالة. قلناهم حلينا الباب.
كمل. سمعت الخبر راني سوا نورمال راني سوا بالك غير هداك الدري سيدي. اوه ما شفتهاش. مرت ثواني روحك. اكتيف ما شفتهاش. يا تبري اون فاس ليا بصح كملت. Artyom, on te voit. Bon boulot. Maintenant, ramène-toi ici. La caravane est arrivée. راني جاي. صادق. ايوه هبط. امشي هبط. ما عندي بروبليم مع الهبطة تاعو. شبيه فهبطنا. Artyom, je ne sais même pas comment te remercier. يا مسيح. Merci, Artyom. T'es un chef. Je te revaudrai ça. Salut, Artyom. Donc voilà. T'as fait du bon boulot. Merci. Alors, voilà le plan. Ton groupe capture le remorqueur, puis Duke, Crest et toi, vous rejoignez le pont. Pendant que Crest occupe les gardes, Duke et toi, vous montez discrètement dans la salle des commandes et vous baissez le pont. À ton signal, on force le passage, on vous récupère et on prie pour que ça fonctionne. Je peux pas vous fournir de soutien direct à Duke et à toi. D'après nos renseignements, l'ennemi a concentré ses forces au barrage. Ah, une dernière chose, Artyom. Fais attention à Duke, ok? C'est un bon éclaireur, mais c'est un peu une tête brûlée. Je sais qu'il est jeune, mais s'il continue comme ça, qui sait ce qui peut lui arriver. Donc, montre-lui l'exemple et ne prends aucun risque. Tu es son modèle, alors souviens-toi que tu fais partie des forces spéciales et ne fonce pas dans le tas. Ouais. Bonne chance, Artyom. Artyom, on est en position. On attend les ordres. La mission de T'as besoin de repos? Très bien. Mais fais vite. On a vraiment besoin de toi au port. Bienvenue au Bercail, Ranger. On dirait que je me suis inquiété pour rien. Ah, c'est l'âge. J'imagine.
Enfin, on s'inquiétait tous. Mais j'avoue qu'Anna nous a surpassés sur ce coup-là. Artyom, regarde. J'ai préparé Pas une mal. amélioration pour le Tikar. Tu devrais aller l'essayer. N'hésite pas à te servir de l'établi pour l'installer. Installé, أنا installيته كويس ما زال. كلا كيف هعمل نعمليوريهم كيف encore max تاعي سير Bon, ouais, pour la dernière ligne droite. ouais. Bonne chance. Et encore merci. شكرا لكم اخوة، يعطيكم الصحة. شكرا لكم في الحلقة تاع اليوم، نقولكم ابروشين في الابيزود. السلام عليكم.